امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا قائم یا دائم یا فرد یا وتر یا احد یا صمد یا سند یا مستند یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الٰہی مجلس عزا قبول فرما۔ مومنین مومنات دا ٹرایا عبادت شمار فرما۔ بانیان عشرہ دی پھوڑی وچھائی عزاداری محنت مالک اللہ منظور و مقبول فرما۔ حاضرین مجلس دے نیک مقاصد پورے فرما۔ مالک اللہ، جنہاں جنہاں مومناں میرے ذمے دعائیں لائیاں، پیر شفقت شاہ صاحب کوں اپݨے مشن اچ کامیاب و کامران فرما۔ ذکر دے صدقے جو بیمار ہن، خصوصاً مہر ثقلین کوں مالک انہاں ݙینہاں دے صدقے شفائے کلی عطا فرما۔ سکدیاں جھولیاں۔ سیدزادے کوں مولا اپݨے عزت و جلال دا واسطہ ای حیاتی آلا ماتمی فرزند عطا فرما۔ مالک اللہ، تنگ دستاں دے حال تے رحم فرما۔ بیماراں کوں شفائے کلی عطا فرما۔ مذہب حقہ دا بول بالا فرما۔ ایام حسینی اچ ہر مومن، ہر واعظ، ہر ماتمی دی، ہر ذاکر دی، ہر خطیب دی محافظت فرما۔ دشمنان عزاداری کوں نیست و نابود فرما۔ امن عباس تکلیف نال ہن۔ مالک کربلا والیاں دی عزت و عظمت دے صدقے شفائے کلی عطا فرما۔ مقامات مقدسہ اور ملک پاکستان دی محافظت فرما۔ تہاݙے چوں ہر بندہ اپݨے آپ تے اوجب سمجھ کے آمین آکھے۔ مالک ہادی برحق، حجت دوراں، حقیقی بقیۃ اللہ، حقیقی آیت اللہ دا جلد ظہور فرما۔ اساں گناہگاراں کوں، پر تقصیراں کوں، خطا کاراں کوں انہاں دی پاک نعلین دے بوسے دے قابل بݨا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم والسمیع البصیر۔ صلوات بلند آواز نال پڑھو۔ مائیک دا آواز، مائیک۔ صلوات سارا کوں آندی عبادت کرو، بلند آواز نال صلوات پڑھو۔ ڈھیر سارا مجمع ہے، صلوات عبادت سمجھ کے پڑھو آل محمد دی ذات۔ اجازت ہے جی، نوکری پاک شروع کروں۔ صلوات ایسی پڑھو میں مطمئن ہو جاواں، بلند آواز۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین۔ الذی من علینا بالبکاء علی الحسین واجری دموع اعیننا فی مصائب الحسین۔ ثم الصلاة والسلام علی سید الکونین والدارین، یعنی محمد۔ محمدا المصطفیٰ صلوات۔ آواز باریک کرو، پتلا کرو آواز۔ پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے، میکوں نال دیوار کھڑائی ونڄ ہک واری سݙ کے۔ ہائے او اکبر کوں او میکوں جیندا ویر ملائی ونڄ۔ سبحان اللہ۔ بسم اللہ جناب۔ بی بی آہدی ہے، پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے، میکوں نال دیوار کھڑائی ونڄ ہک واری سݙ کے۔ اکبر کوں میکوں جیندا ویر ملائی ونڄ۔ جیڑھے سمجھ کے ہائے کردے ہو۔ آہدی اے جیڑھے انج ٹردے وت کیویں ولدن۔ او ایہا ڳالھ میکوں سمجھائی ونڄ، میں کہیں مستور توں۔ ہائے او منگدی آں چادر میکوں پیکا کفن، میں کہیں مستور توں منگدی آں چادر میکوں پیکا کفن۔ جی نوکر جو ہاں، نوکر ہاں، بسم اللہ بابا حکم کرنا۔ پٹی ٻنھ کے میݙیاں اکھیاں تے، میکوں نال دیوار کھڑائی ونڄ ہک واری سݙ کے۔ اکبر کوں میکوں جیندا ویر۔ آہدی اے جیڑھے انج ٹردے وت کیویں ولدن۔ او ایہا ڳالھ میکوں سمجھائی ونڄ۔ پیو دے ڳل اچ ٻاہیں پا کے کھڑی آہدی اے، میں کہیں مستور توں۔ ہائے او منگدی آں چادر میکوں پیکا کفن۔ سبحان اللہ۔ یقیناً ابتدا معجزے توں گھٹ نہیں۔ واللہ با حسین، کوئی خوشامد نہیں۔ اچھا بابا، ہتھ نہ ٻنھے، ہتھ نہ ٻنھے بابا، نوکری ہے۔ آہدی اے جیڑھے انج ٹردے او کیویں ولدن۔ او ایہا ڳالھ میکوں سمجھائی ونڄ، میں کہیں مستور توں۔ ہائے او منگدی آں چادر میکوں پیکا کفن۔ سبحان اللہ۔ میری دعا ہے اللہ مولا اجر ݙیوے تہاݙے پتراں کوں۔ ہائے، مولا دا عزادار ہے۔ اے آہدے اوں بی بی the ویݨ ہے جیڑھی 7 سالاں دی عمر اچ ٻڈھڑی تھی، ٻڈھڑی تھی ڳئی ہے نا۔ علماء آہدن بیمار نہ ہئی، مظلوم دی دھی دکھیا ہے، اوں ویلے تھی بیمار ڳئی ہے، جݙاں نکھڑن بھیݨ، جݙاں نکھڑن بھیݨ۔ بھرا میں صدق ونڄاں، جیکوں ٹردے اٹھ توں، او گدا اکبر وی۔ ہے خاک تے ڳئی، کنڈ ݙیکھ کے ٹردے۔ ہائے او سڄݨاں دی ٻہہ خاک تے ڳئی۔ بسم اللہ۔ جی بابا۔ ہائے۔ تہاݙی محبت، تھوڑا جیہا آواز ساؤنڈ کر بھائی۔ تساں دھیان میرے پاسے رکھیسو۔ ودا ٹردا اے نانکیاں ڳلیاں وچ وسدا ویلا۔ 3 سال دی دھی کوں چا کے ݙیکھے در دیوار، مدینے دے حسرت دی دید بھنوا کے۔ او ودا اپݨے آپ کوں آہدا ہے، او اکھیاں چوں نیر وہا کے کیڑھی ڳل آہدا ودا ہے، کل ٹر ویسیں۔ گھر 40 وچ ہکا دھی بیمار۔ اللہ مولا تہاݙا ٹرایا قبول فرماوے۔ سرکار تہاکوں اجر عظیم عطا فرماوے۔ مولا تہاکوں آباد رکھے۔ ایں تݙے کوں تا قائم قیامت حسین بادشاہ اپݨے ذکر نال آباد اور شاد فرماوے۔ بنو ہاشم دی آخری میٹنگ توں بعد حسین آواز ݙتی ہے، عباس، کاغذ قلم دوات چا، مسافراں دی فہرست تیار کر۔ مگر غازی، ݙو مستوراں دا ناں نہیں لکھݨا۔ ہک میری وݙی بھیݨ دا ناں نہیں لکھݨا، ݙوجھا میری بیمار دھی دا ناں نہیں لکھݨا۔ جیڑھے عزادار ذاکری دی رمز کوں سمجھیندے ہو، لفظ کوں سمجھ کے ہائے کردے ہو۔ غازی ہتھ ٻنھ کے آہدے، اے تاں میکوں پتہ ہے جو تساں وݙی بھیݨ دا ناں کیوں نوے لکھویندے۔ اتنا تاں ݙس نوکر کوں، اے بیمار ہے تے کلھی ہے تے ٹکینے تے 40 حویلی ہے، ایندا ناں کیوں نہ لکھویندا؟ بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدے، ایندی ساری شکل ہے میݙی ماء زہرا دی۔ تے میریاں بھیݨاں ونڄݨا ہے بازار، تے کوئی طعنہ مار کے انج نہ آکھے جو حسین دی ماء زہرا ہی بازار اچ ہے۔ سبحان اللہ بھائی، بڑے قدیمی عزادار ٻیٹھے ہو، بسم اللہ کراں، واہ واہ۔ میرے لفظاں دے نال نال سفر کرنا، دعا کرنی ہے کہ بھلے کوئی انج نہ آکھے، بزرگ بسم اللہ، جو حسین دی ماء بتول ہی بازار اچ۔ جلے مولا فرمائے جو میری وݙی بھیݨ دا ناں نہیں لکھݨا، میں بانی شریعت ہاں، انہاں دا وارث عبداللہ موجود ہے۔ جتنے تک عبداللہ اجازت نہ ݙیسی، میں بھیݨ دا ناں نہ لکھیساں۔ عالیہ دی ڳل، بھرا دی ڳل سیݨ سݨی۔ بی بی، خدا دی قسم کر کے پیا آہداں کہ اگر جیڑھے عزادار کوں اے لفظ سمجھ آ ڳئی نا، قبر دیاں کندھاں تک ہی روسی، ایݙا وݙا لفظ ہے تے دربار دی نگری ہے۔ بی بی آہدی ہے، وت جتنے بھرا میرے کھڑے ہو، میکوں ساوری حویلی دے دروازے تک پچاؤ۔ 18 بھراواں بھیݨ کوں ساوری حویلی دے دروازے تک پچائے۔ بھیݨ کوں پچایا نے، ساوری حویلی دے اندروں قدم رکھ کے بھراواں دو ݙیکھ کے پئی آہدی ہے، جیویں ہݨ منت لائی وے نا جو میکوں ساوری حویلی تک پچایا وے، جݙاں مدینے چوں ول آواں سارے پچاوݨ آسو۔ شاباش، شاباش، جیڑھا ہائے کر سڳدے غریب دے ݙکھاں اچ۔ جݙاں میں شام اچ ولاں، وعدہ کرو، میکوں ایویں سارے پچاوݨ آسو۔ سبحان اللہ بھائی، حق ادا کر چھوڑے ہے تساں۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ ݙوہاں دھیاں کوں نال لا کے میری سائݨ ساوری حویلی اچ ہے۔ ݙو ہستیاں پہلے بیمار کوئی نن، خصوصاً جیڑھے سادات ٻیٹھے ہو۔ ݙو ہستیاں قبلہ بھائی جان پہلے بیمار کوئی نن۔ کون کون؟ ہک جناب عبداللہ، وارث جناب سیدہ، اور ہک محمد حنفیہ۔ انہاں ݙوہاں ہستیاں کوں ہکے وقت اچ تے ہکا بیماری لڳی۔ پتہ وے بیماری کیڑھی لڳی؟ بیماری لڳی جیندا ناں ہے غیرت۔ اے کیڑھے ویلے لڳی ہے؟ میں ویہدا کیڑھا عزادار ہے جیڑھا ایݙی منظوری آلی مجلس اچ ہائے نہیں کریندا۔ جیڑھلے آخری خطبے اچ حسین ݙسے، اساں کربلا سم ویسوں، اے شام ٹر ویسن۔ جیڑھے ویلے سوچے نا، جیندے عباس جئے نوکر، او ہتھاں وچ رسیاں پا کے کہہ لے اوں بازار۔ اللہ مان، اے ہݨ کربلا دا منظر بݨ ڳئے جیڑھا۔ سبحان اللہ۔ کائنات کوں تکریم و تعظیم و عزت سکھاوݨ والی مستور۔ وارث کوں جڳاوݨا مناسب نہیں سمجھیا۔ پیراں آلے پاسوں آ کے ٻہہ ڳئے۔ ڈھیر ساری جیڑھلے دیر گزری ہے نا، دھیاں توں برداشت نہیں ہویا۔ پیو جناب عبداللہ دا مونڈھا ہلا کے پئیاں آہدیاں ہن، ہوسیں توں امیر، غریب ساݙی ماء ہی کوئی نہیں۔ بابا ݙیکھ تاں سہی، کتنی دیر ہو ڳئی ہے ساݙی ماء مٹی تے ٻہہ کے۔ تڑپ کے اٹھن جناب عبداللہ، چاچے ڄائی خیر تاں ہے؟ کیوں ٻیٹھی روندی ہیں؟ وارث دے قدماں تے ہتھ لا کے پئی آہدی ہے، تہاکوں میرے نکاح آلا ݙینہہ یاد ہوسی؟ جیلے میرا بابا بھری برات اچ تہاݙا ہتھ نپ کے علیحدہ گھن ڳیا، تہاکوں ڳل کیتی ہانے نا جو میکوں حسین نال وکھرا پیار ہے۔ تے تہاݙے کول حق مہر اچ لکھایا ہانے، ہک ݙینہہ ہوسی میرا حسین وطن چھڑیسی، میری عالیہ اجازت منگݨ آوے تاں روکے نہیں۔ سچ پچھدیں تاں میرا پیکا دروازہ بند پیا ہوندے۔ سبحان اللہ، سبحان اللہ، پچھلے عزادار تہاݙے حسین لڳدے ہے۔ کیسی روحانیت والی مجلس ہے، واللہ۔ جی بابا نوکراں۔ تہاکوں یاد ہوسی میرے عقد آلا ݙینہہ۔ میرا پیکا دروازہ بند پیا ہوندے۔ میں اجازت منگݨ آئی ہاں۔ اور چاچے ڄایا اتنی ڳل یاد رکھائے، اگر تساں اجازت ݙتی تو ٹھیک، اگر تساں اجازت نہ ݙتی، میرے حسین دا قدم مدینے چوں ٻاہر بعد اچ آسی، عالیہ دا جنازہ گھر چوں پہلے۔ آہا ہا ہا ہا، کچھی ہے یار، کیسی روحانیت آلی مجلس ہے، یقیناً کسے معصوم دی آمد لڳدی ہے۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، اے یاد رکھائے، میرے حسین دا قدم مدینے چوں ٻاہر بعد اچ آسی، عالیہ دا جنازہ۔ جناب عبداللہ فرمیندن، عورت حق مہر دی مالک ہوندی ہے۔ اے ہے میرا بھرا گھر، پورا میرا بھرا گھر، جو چیز دل آکھی گھن ونڄ، جو چیز دل آکھی گھن ونڄ۔ اے لفظ میں تیرے بارگاہ دیاں دیواراں تے نقش کرݨا چاہنداں۔ دربار دی نگری ہے تے وکھری عطا ہے تہاݙے اتے، خوشامد نہیں، پورے ملک اچوں وکھری عطا ہے تہاݙے اتے مظلوم کربلا دی قبلہ۔ ݙوہاں دھیاں کوں نال لا کے ساورے حجرے اچ آئی ہے۔ پیکا صندوق کھولے، ہکا ماء دی چادر چائی اس۔ دھیاں کوں گواہ بݨا کے وارث دے سامݨے آ کے پئی آہدی ہے، تیݙے گھر اچوں ہکا ماء دی چادر چائی ویندی ہے۔ تڑپے عبداللہ، ہکا چادر ہتھ ٻنھ کے کھڑی آہدی ہے، دعا منگ شالا ایہی بچ پووے۔ عبداللہ شام غریباں لٹ پووݨی ہے، عبداللہ۔ اللہ مان، اللہ مان۔ سبحان اللہ۔ بسم اللہ سئیں، بسم اللہ بابا، نوکر ہاں جی، نوکر۔ دعا منگ شالا ایہے شام غریباں، میں اجڑی دے سر تے رہ ونڄاں۔ فرمیندے نہیں، ݙو پتریں نال گھن ونڄ۔ ہک حسین توں صدقہ اپݨے طرفوں کریں، ہک صدقہ میرے طرفوں کریں۔ لے او قرآن میں ہتھ رکھ ݙیواں، تاریخ دے ہر لفظ دی ذمہ داری نال کھڑا آہداں۔ بھائی جان، کہ دھیاں کوں ملے بغیر ساوری حویلی دا دروازہ عبور کیتس۔ دھیاں ایویں تڑپھین جیویں پکھی کوں گز لڳدے۔ بابا، ساݙی ماء کوں ٹردے ویلے جھڑک تاں نہیں وی ݙتی؟ بابا، ساکوں تاں اماں ملی وی نہیں۔ پیار ہی نس کیتا، چوٹیاں ہی نس چمیاں، ملے بغیر ٹر ڳئی ہے۔ جناب عبداللہ ہکل ݙتی ہے، چاچے ڄائی، ہک دفعہ واپس آ نا۔ بی بی واپس آئی، دھیاں کوں کیوں نہیں وے ملے؟ پیار کیوں نہیں وے کیتا؟ بی بی آہدی ہے، جے سچ پچھدیں، میݙی ٻہوں وݙی مجبوری ہے۔ جناب عبداللہ آہدن، کیڑھی وݙی مجبوری؟ آہدی ہے، سامݨے ݙیکھ، بیمار مٹی تے روندی ٻیٹھی ہے۔ متاں میں دھیاں دیاں چوٹیاں چماں تے بیمار آکھے، میݙے اللہ، اڄ میݙی سکی ماء ہووے۔ الامان، الامان، ہے کردا عزادار سوہݨا لڳدے۔ سبحان اللہ۔ جی نوکر ہاں، حکم کرݨا، میری تاں نوکری ہے۔ چاچے ڄایا، بسم اللہ سیدزادہ۔ مائیک دا آواز ݙیو تھوڑا جیہا۔ متاں میں دھیاں کوں ملاں، او بیمار مٹی تے روندی۔ آکھے، میرے اللہ، اڄ میری سکی ماء ہووے۔ جلے آندا ݙٹھے نا حسین، فرمیندن، لکھ عباس میری بھیݨ دا ناں۔ میری بھیݨ کوں اجازت مل ڳئی۔ پوری زندگی اچ، پوری زندگی اچ، وت سݨو، نہ تھک ڳیاں، نہ بھل ڳیاں، نہ گھبرا ڳیاں۔ پوری زندگی اچ عباس جیسے جری اور بہادر جوان دا ہتھ ہک دفعہ کمبیا ہے۔ ہکے دفعہ ہتھ اچ لغزے یے۔ پتہ وے کیڑھے ویلے؟ جیلے حسین لکھوائے، عباس لکھ عالیہ بنت علی اسیرۂ شام۔ قیدݨ شام دا نام ہے، قلم ہتھوں ڈھہہ ڳئے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، لکھدا ہاں، ہکی ڳل دا جواب ݙے، اے جو شام دی قیدݨ بݨسی، اساں کن ویسوں؟ سید آہدے، اساں سارے کربلا سم ویسوں، انہاں دے ہتھاں اچ رسیاں ہوسن، بھراواں دے قاتل نال۔ جی بابا، جی بابا، بسم اللہ، بسم اللہ۔ جی بسم اللہ، بسم اللہ۔ حوصلے نال سݨے بھائی، مائیک دا آواز کھول کے چھیڑنا نہیں، ہک جا تے رکھو۔ فہرست بݨ ڳئی، سامان ٻدھیوݨ لڳ ڳئے۔ ہݨ حسین کجھ سڄݨاں نال ودعے کیتن، کیونکہ حسین دی تیاری ہئی مدینے اچ۔ ودعے کیتن مظلوم کربلا۔ فرمایا، عباس، تساں پردہ داراں کوں تیار کراؤ، میں کجھ سڄݨاں نال ودعے کیتی ہاں۔ حسین سب توں پہلے نانے محمد دی مزار تے۔ میں عباس دے علم تے ہتھ رکھ کے پیا آہداں، ݙو مزاراں تے ٹردے ویلے حسین کھڑ نہیں سڳدا۔ ہک نانے دی مزار تے، ہک ماں دی قبر تے۔ نانے دی مزار کوں ہاں نال لا کے پیا آہدے، نانا، میں تیݙا اوہو پتر ہاں جیکوں واللیل آلیاں زلفاں اپݨے ہتھاں اچ ݙیکھ کے کہیں ویلے مدینے دی کہیں ڳلی اچ گھن ویندا ہے، کہیں ویلے کہیں ڳلی اچ گھن ویندا ہے۔ نانا، میں وطن چھڑینداں، نانا، میں کربلا وسینداں۔ نانا، تیرے کول آیا اس وجہ کولوں ہاں، اگر میں تیکوں کربلا سݙاں تاں آسیں؟ پتھر دل دا تاں میں ضامن ہی نہیں، جیندے اندر قبر حسین ہے، اوندی ہائے نہ نکلی، میرا عقیدہ ہی نہیں منیندا۔ قبر اچوں آواز ہے، حکم کر، میں کربلا کیڑھے ویلے آواں؟ فرمیندن، میں وطن چھوڑاں، تساں قبر اچ رہوائے۔ میں مکے ونڄاں، تساں قبر اچ رہوائے۔ میرے احرام ترٹن، تساں آرام اچ رہوائے۔ میں کربلا ونڄاں، تساں قبر اچ رہوائے۔ میرا پاݨی بند ہووے، تساں قبر اچ رہوائے۔ جیڑھا بندہ شیعہ گھر دا عزادار ہے، ہائے اس تے واجب ہے۔ فرمیندن، نانا، بس اس ویلے ضرور آویں جݙاں اکبر دے سینے اچوں میں برچھی کڈھاں۔ نانا، تیݙیاں شکلاں آلا ٻچڑا اے، ماء برقعاں اچ ودی پلیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، حسین، وعدہ کرینداں، توں کلھا نہ کسیں۔ تیرے ڳل تے میں رسول دا ڳل ہوسی، میرے ڳل تے بتول دا ڳل ہوسی۔ اساں پنجے پنجے کٹھے کسوں۔ اڳلا وداں، ہر ݙکھ اچ ماء قبلہ پہلے یاد آندی۔ ماء دی قبر تے حسین کھڑ نہیں سڳا، سم پئے۔ اماں، میں تیݙا او پتر ہاں جیندے جسم تے بارش دی ہک کݨی آوے، تیکوں ساری ساری رات نندر نہیں آندی۔ اماں، میں تیݙیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دی قسم ہے، میں کلہوکا روندا وداں، میکوں مناوݨ آلا کوئی نہیں۔ اماں، میں وطن چھڑینا، پچھݨ آیاں، نانے وعدہ کیتے، نانے وعدہ کیتے میں کربلا آساں۔ توں ہی آسیں کربلا۔ بچڑا، جے تیرا نانا آسی تاں میں تاں پہلے آساں۔ حسین، جے سچ پچھدیں نا، میکوں پتہ ہے جس ویلے توں سݙݨا چاہندیں۔ میں بتول تیرے نال وعدہ کرینی آں، تیݙے کسݨ آلی جھا میں اپݨے والاں نال صاف کریساں۔ حسین، میں تیکوں سوکھا نہیں پالا، میں تیکوں چکیاں پیہ پیہ کے پالا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے واللہ ابا حسین، کیا بات ہے۔ اے ݙوجھا ودا کیتس ماء دی قبر تے، تریجھا ودا بھرا حسن دی قبر تے۔ جیڑھے بھراواں دے بھرا ٻیٹھے ہو، بھرا ہوندے کمر دا زور۔ میں دعا منگدا پیر جی، قبلہ سادات غیر سادات میرا سارا وطن ٻیٹھے کہ شالا بھراواں دے جوڑ سلامت رہے۔ اچھا، تے کوئی بھرا ایسے ہوندن بھائی منتظر، بھئی جتنے ݙکھے ہوون نا سید زادہ، او کوشش کریندن بھرا توں ݙکھ لکاواں، میرے بھرا دا دل ݙکھسی، میں بھرا کوں ݙکھ ݙسیساں۔ حسین نانے دا شہر چھڑیندے ہاں، اتنا غریب ہو چکا ہا۔ اڄݨ 20 قدم بھرا حسن دی قبر توں دور ہا، ٻائیں ودھا کے آہدے، حسن جاڳ، میں غریب تھی ڳیاں۔ حسن، یہ مدینے دیاں ڳلیاں ہوندیاں ہن، کہیں لے جنت اچوں کپڑے آندے ہن۔ اے ودا بھرا نال کیتس۔ چوتھا ودا، او وی ہک بھرا نال کیتس، جیندا ناں محمد حنفیہ، علی دی فوٹو کاپی، میدان حرب و ضرب دا ضیغم تے ضرغام، جیڑھا لوہے دی زرہ کوں نا ایویں ݙو حصاں اچ تقسیم کردا ہے، جیویں ٻچہ کاغذ دا ٹکڑا پڑھیندا۔ حسین دی تیاری ݙٹھی ہے، سامݨے آ کھڑے۔ حسین کن تیار ہے؟ فرمایا، کربلا۔ مولا، میں نال ونڄݨے؟ فرمایا، نہیں۔ اے عباس دے علم تے میرا ہتھ ہے، او دربار ہے، اے دربار والے دی نگری ہے۔ قرآن چا گھنا، میرے سر تے رکھ۔ اس توں وݙا لفظ غربت دا تیرے نوکر کول اس نوکری اچ کونی۔ اڳاں تیری مرضی ہے توں ہائے کریں یا بے غوری نال اے جملہ غربت دا سݨیں۔ جیلے حسین فرمائے نا، تیں نہیں ونڄݨا، تیں اتھائیں مدینے رہݨا ہے۔ عمامہ لہا کے حسین دے قدماں تے رکھ کے پیا آہدے، ہکی ڳل دا جواب ݙے، اوکھے سفر ہن، میکوں نال نہیں نیندا، او برقع کیوں پائی کھڑی ہے؟ سید آہدے، اللہ چاہندا ہے او بازاریں ونڄے، او درباریں۔ ہے کر چھوڑی کرو یار، ڈھل نہیں لڳدی، ہے چ ڈھل نہیں لڳدی۔ جی بابا، نوکر جو۔ بسم اللہ سید زادہ نوکر۔ حسین فرمائے، ارادہ توحید اے ہے کہ او بازاریں ونڄے، تساں میرا نائب بݨ کے مدینے رہݨا۔ بھرا نال ودا کیتا، وت مدینے دے لوگاں نال ودا کیتا۔ مدینے دے لوگاں کوں حسین اکٹھا کیتا، انہاں کوں مقصد ݙسیا، میں کربلا کیوں پیا وینداں؟ میرے کربلا ونڄݨ دا مقصد کیا ہے؟ آؤ، راہ حسین کھلے، جئیں میرے نال آوݨے، آؤ بسم اللہ۔ مگر ہک ڳل تہاکوں کھول کے ݙسݨا چاہنداں، اتھاں مال غنیمت نہیں ملݨا، اتھاں سر دھڑ دی بازی لڳݨی۔ اور تساں مدینے والے لوگو، یاد رکھاہے، اتنا تہاݙے نال محمد دا پتر ہو کے وعدہ کرینا، جیڑھا میرے رلے کربلا کس ڳیا نا، بروز محشر جتنے شہید ہن، او پچھوں ٹرسن، کربلا دے شہید اڳوں ٹرسن۔ اے ودا مدینے دے لوگاں نال کیتا۔ حسین حجت تمام کیتی تاکہ کوئی اگر رلݨا چاہوے۔ تو حسین اس کو منع نہیں کردا۔ چاچا دعا کرے۔ اڳلا وداع حسین نانی ام البنین نال کیتے۔ کیندے نال؟ نانی ام سلمہ نال کیتے۔ رسول دے سارے حرماں اچوں ایہا ہکا زندہ ہے۔ حسین دی تیاری ݙٹھی ہے، سوٹی دے سہارے سامݨے آ کھڑی ہے۔ حسین کن تیار ہیں؟ فرمایا، کربلا۔ بی بی آہدی ہے، او کربلا جیندے بارے تیرا نانا ݙس ڳیا جو میری اولاد تے لٹ پئے ونڄݨی؟ ہاں نانی، او کربلا۔ بی بی آہدی ہے، اچھا رکیندیں نہ، میکوں مٹی ݙے ڳیا ہا تے میکوں آہدا ہئی جݙاں اے خون اچ بدل ونڄے، سمجھیں میرا حسین مارا ڳئے۔ تے میں آں ضعیفہ، میری زندگی دا نہیں پتہ، ہو سڳدا ہے تیری زواری نہ کر سڳاں، اتھائیں کھڑی جاہ تے امام ہے، میکوں کربلا ݙکھینا ہے۔ او جیڑھا شیعہ عزادار گھر دا بندہ ہے، اوندی ہے نہ نکلے، او مجلس اچ آیا ہی نہیں۔ فرمایا، نانی منظر ایسے ݙیکھ نہ سڳسیں۔ آہدی ہے، جتنے تک برداشت راہسی میں ݙیکھساں۔ حسین انڳلیں دراز کیتیاں۔ نانی ام سلمہ کے ݙٹھے، کربلا دا جنگل نہیں، خون دا دریا ہے، جیندے وچ گھوڑے گوݙیاں تک ودے بھڄدن۔ جوان کوں برچھی لڳی ہے، لہندا ݙٹھس، پچھدی ہے، کون ہے؟ حسین آہدے، اکبر ہے۔ شاباش، شاباش۔ بھائی سوکھا کریں تھوڑا جیہاں، مائیک دا آواز جتنا کھل۔ وت ہک جوان کوں ݙٹھس، جیڑھا جیندا ہئی تاں سلامت ہئی، زین توں لتھے تاں گھوڑے بھڄ ڳئے۔ حسین، اے کون ہے؟ فرمایا، اے حسن دا یتیم۔ وت ہک جوان کوں ݙٹھس، جیندے بازو کوئی نہیں، ہر کوئی ودا آہدے، مارو، مارو، ایہو زینب دا برقع ہے، ایہو علی دیاں دھیاں دا ماݨ ہے، ایکوں مارو، اے لہہ ڳیا تاں جنگ مک ویسی۔ ام سلمہ آہدی ہے، حسین، اے کون ہے؟ فرمایا، اے عباس ہے۔ منظر ݙیہدی آئی ہے، سیدزادہ، میکوں تیݙی ݙاݙی دے خالی ولݨ دا واسطہ ہے۔ اڳلا جیڑھا منظر ݙٹھس، ترے دفعہ ٻیٹھی ہے تے وت اٹھی ہے۔ آہدی ہے، حسین، اے کون ہے جیکوں لہݨ دی جاہ نہیں لبھدی؟ کہیں ویلے تیراں تے ہے، کہیں ویلے گھوڑے دی زین تے ہے، کوئی پتھر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے، جیکوں کوئی چیز نہیں لبھدی۔ کربلا دی گرم ریت چا کے اوندے زخماں تے سٹیندا ہے۔ سیدہ دے سنڄاݨ تاں ایہو غریب، میں حسین ہاں۔ نانی، اے کربلا ݙاہویں دی دیگر دا منظر ہووݨا ہے، نہ اکبر ہووݨا ہے، نہ عباس۔ اللہ امان، اللہ امان، سبحان اللہ۔ جی بسم اللہ۔ مولا اجر ݙیوی بھائی، مولا تہاکوں اس توں زیادہ رزق ݙیوے۔ چھی ودعے میں پڑھ چھوڑن۔ تساں ہی بڑے سوہݨے سݨن۔ آخری ودعا میں پڑھݨا ہے۔ تساں میرا ساتھ ݙیو۔ تے جیڑھے ودعے دے تساں انتظار اچ ٻیٹھے ہو، خصوصاً او عزادار جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، سارے ودعے حسین حوصلے نال کیتے۔ پتہ ہی وے جیڑھا آخری ودعا کیتس، او پتہ ہے کیندے نال کیتس؟ ابتدائے مجلس سیدزادے آکھے، 7 سالاں دی ٻڈھڑی تے بیمار دھی دے نال۔ 7 سالاں دی عمر اچ ٻڈھڑی تھی ڳئی ہئی، بینائی وی مک ڳئی ہئی، سر دے وال ہی سفید ہو ڳئے۔ سڄݨاں دی تیاری ݙٹھی، بستر تے آ کے سم پئی۔ تہاݙے ݙر سمجھو یا اس گھرانے دا احترام سمجھو، پڑھدے ہیں جو بستر تے آ کے ستی ہے سید۔ اے جیندے سارے ٹرے ویندے ہن، او بستر تے ستی پئی ہے، مٹی تے ستی۔ حسین ہولے ہولے ٹردا ٹردا دھی سر چا کے جھولی اچ پائس۔ حسین ٻولیا کجھ نہیں، حسین رووݨا شروع کیتے۔ پیو دیاں گرم ہنجوں دھی دے چہرے تے ڈٹھیاں، اکھ کھل ڳئی ہے، آہدی ہے، کݙاہیں نہ رووے، وت کائیں روایا ای؟ سید آہدے، تیݙے کول اس وجہ توں آیاں، جاڳ، سڄݨ ٹرے ویندے نی۔ او دربار آلے، او سڄݨاں دے ٹرݨ دا نام ہے، پیو دی جھولی چھوڑ ݙتی اس، ݙو قدم پچھاں ہٹ ڳئی ہے۔ ہتھ ٻنھ کے آہدی اے، بابا تیکوں اے نہ آہدی جو توں سفر نہ ونڄ، پر منت لا، ݙو ݙیہاڑا سفر چا روک۔ بابا میݙا سر جھولی اچ پا کے قرآن دی تلاوت شروع چا کر، میں تیݙا قرآن سݨدے سݨدے اللہ کوں دم چا ݙیساں۔ بی بی آہدی اے، بابا میݙا جنازہ ہی پڑھائی ونڄ، بابا میکوں کفن پوائی ونڄ، میکوں قبر اچ لہائی۔ شاباش، شاباش۔ سارے ہائے اچ رلو، اکبر دے حصے دے ویݨ ہن، ونڈے دی بھیݨ دے۔ بی بی آہدی اے، سفر نہ روک، ݙو ݙیہاڑا رہ پو، قرآن دی تلاوت شروع چا کر۔ بابا میں تیݙا قرآن سݨدے سݨدے اللہ کوں دم چا ݙیساں۔ بابا میݙی قبر بݨائی ونڄ، بابا میݙا جنازہ پڑھائی ونڄ، بابا میکوں قبر اچ آپ سمائی ونڄ۔ حسین دھی دیاں چوٹیاں تے بوسہ ݙے کے آہدن، توں تاں آہدی ایں ݙو ݙیہاڑا رہ، میکوں اللہ دا حکم ہے ہݨے چھوڑ مدینہ۔ کیڑھا عزادار ہے جیڑھا اس جملے تے ہائے نہ کریسی؟ مدینے چھوڑݨ دا نام ہے، پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، اچھا جے نہیں رہندا، وت منت لا، میں بیمار ہاں، میݙے اکبر کوں میݙے کول ٹکائی ونڄ۔ بابا لُڳیاں حویلیاں ہوسن، کہیں ویلے میکوں نانے دی مزار تے گھن ویسیں۔ بابا میں بیمار ہاں، میں اکبر دے سہارے جیندی رہساں۔ یا حسین، پن لے یار، محمد دی دھی توں پن لے۔ پن لے یار، جیویں تیرے تے عطا ہے۔ بھائی مائیک دا آواز ݙیسو، منت لیسو میرا سوہݨا ویر۔ بی بی آہدی اے، لُڳیاں حویلیاں ہوسن، بابا میں بیمار ہاں، بابا میں اکبر دے سہارے جیندی رہساں۔ سید آہدے، جے ناراض نہ ہوویں تاں اکبر ہی میرے نال پیا ویندا ہے۔ اچھا بابا، جے اکبر کوں گھدی وینا ہے، وت قاسم کوں ٹکائی ونڄ۔ سید آہدے، ناراض نہ ہوویں ٻچڑا، قاسم ہی میرے نال پیا ویندا ہے۔ اچھا قاسم کوں نال گھدی ویندیں، وت عون و محمد کوں ٹکائی ونڄ۔ سید آہدے، ناراض نہ ہوویں، او ہی میرے نال پئے ویندن۔ او دربار آلیو، پہلے تاں پیو دی جھولی اچ ستی پئی ہئی، ہݨ پچھاں ہٹ ڳئی ہے۔ آہدی ہے، جے ساریاں کوں گھدی وینا ہے، وت منت لا، میݙے چاچے غازی کوں ٹکائی ونڄ۔ غازی دا نام ہے، حسین دے ݙوہیں ہتھ کمر تے آ ڳئے۔ سید آہدے، غازی نہ ونڄے، میݙی زینب نہیں ویندی۔ اگر زینب نہ ڳئی، میݙا مشن کیویں مکمل ہوسی؟ سید آہدے، جئیں پتھر جھلݨے نے، جئیں نروار ݙیوݨے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حوصلے نال۔ سید آہدے، عالیہ نہ ونڄے، میݙا مشن مکمل نہیں ہوندا۔ جئیں پتھر جھلݨے، جئیں نروار ݙیوݨے۔ ہݨ جیلے پتہ لڳس جو پردے داراں اچوں، جواناں اچوں، مرداں اچوں میرا بابا کہیں کوں نہیں رہیندا۔ ہݨ پردے داراں دے ناں شروع چاوݨ کیتے۔ بابا جے مرداں اچوں کہیں کوں نہیں ٹکیندا، وت منت لا، میری عالیہ پھپھی کوں رہائی ونڄ۔ بابا ذرا میݙو تاں ݙیکھ، میکوں ہݨ ہی بخار دا زور ہے۔ بابا میݙی کمر جھک ڳئی ہے، بابا میݙی بینائی مک ڳئی ہے۔ سید آہدے، او ہی میرے نال پئی ویندی ہے۔ اچھا بابا، جے اوکوں نہیں رہیندا، وت میری بے اولاد پھپھی کوں ٹکائی ونڄ۔ سید آہدے، ناراض نہ ہوویں، اوکوں ہی میں نال گھدی وینداں۔ اچھا بابا، جے اوکوں ہی نال گھدی ویندا ہے، وت مسلم دی زوجہ کوں ٹکائی ونڄو۔ لے او قرآن میں ہتھ رکھ ݙیواں۔ سارے پردہ داراں دا ناں چیندی آئی ہے۔ حسین آکھیا، او ہی میݙے نال پئی ویندی ہے، او ہی میݙے نال پئی ویندی ہے۔ ہݨ پیو دے ڳل اچ ٻاہیں چا پاتیاں نیس، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، ساریاں کوں گھن ونڄ، منت لا، وت سکینہ بھیݨ کوں ٹکائی ونڄ۔ بابا میں بیمار ہاں، میں بھیݨ کوں نال لا کے کہیں ویلے نانے دی ضریح تے ویساں، کہیں ویلے ݙاݙی ام البنین کول ویساں۔ اساں ݙوہیں بھیݨیں مدینے رہ المان۔ حوصلہ، حوصلہ، حوصلے نال۔ بس آخری وین۔ ہائے، ہائے۔ سید جتھاں بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ ویݨ کر کے آہدا ٻیٹھے، جیویں بھیݨ آکھیا ہے، مدینے ٹک پووے ہا، شمر دے تماچے تے نہ جھلے۔ جیڑھی آہدی ہے، بابا میکوں اتنا مارس، میݙی کمر جھک ڳئی ہے۔ بابا میݙی بینائی مک ڳئی ہے، میکوں کہیں نہیں چھڑایا۔ سبحان اللہ۔ بس آخری ویݨ، آخری ویݨ، واللہ با حسین۔ تیاری مکمل ہو ڳئی، پردہ دار ٻہہ ڳئے، جوان گھوڑیاں تے سوار ہو ڳئے۔ ٹردی ہوئی سوٹی دی ٹیک دے سہارے تے ݙاݙی ام البنین دے کول آئی ہے۔ ݙاݙی، میݙی بینائی مک ڳئی، میکوں نظر کجھ نہیں آندا۔ اے جیڑھیاں سواریاں گزرن، میکوں ݙسیندی رہویں جو کون کون پیا گزردے۔ او وطن آلیو، پہلی سواری گزری، اے عباس پیا ویندا ہے۔ آہدی ہے، جتھ پیر ہووی اتھائیں خیر ہووی۔ اے قاسم پیا گزردا ہے۔ آہدی ہے، جتھ پیر ہووی اتھائیں خیر ہووی۔ او ماتمیو، سواریاں گزردیاں رہین، دعا ݙیندی رہی ہے۔ میکوں قرآن دے 30 سپاراں دی قسم ہے، ہݨ ام البنین ݙسیا ہے، ونڈے دا بھرا پیا گزردا ہے، اکبر دا نام ہے، سامݨے والا ہی ہے۔ آہدی ہے، اکبر، تیݙی منت نہ کریندی جو میکوں نال گھن ونڄ، پر منت لا، جیڑھی مونڈھے تے عبا پائی کھڑے، ایہا بھیݨ کوں لہا ݙے۔ اکبر آہدا ہے، عبا دا کیا کریسیں؟ آہدی ہے، دنیا دا دستور ہے، جݙاں بھیݨیں مر ونڄن، کفن بھرا ݙیندن۔ آہدی ہے، تیݙے بعد میں مر ونڄݨا، او میں تیݙی عبا دا کفن۔ آہدی ہے، دنیا دا دستور ہے، جݙاں بھیݨیں مر ونڄن، کفن بھرا ݙیندے۔ او میں لوکاں کوں ݙسیساں، میکوں اکبر کفن